السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام میݙے دوستیں عزیزیں کوں خورشید لشاری دا سلام پہنچے۔ ساریں دا بھرا، دوست، عزیز۔ اصول ݙسیساں، اڄ کم کاروبار ݙسیساں۔ میݙے پیارے بھراوو، دوستو، عزیزو، تہاݙا بھرا خورشید، ضلع راجن پور دے رہݨ والا، قوم لاشاری، لوکیشن فاضل پور۔ اے میݙا کم کاروبار۔ علاقے چ اساں ویندے ہیں، جانور گھندے ہیں، اور جو عزیز دوستیں دے وݙے فارم ہن، جو اچھے اچھے جانور رکھدن، اساں ہنائیں کولوں اچھے اچھے جانور قیمتیں دے گھن تے اندے ہیں، تے اڳوں تے اپݨے موبائل نیٹ تے سیل کریندے ہیں اور منڈیاں تے سیل کریندے ہیں۔ اصول ݙسیساں اور کم ݙسیساں، ویڈیو مکمل ݙیکھسو۔ سودا میݙے کولوں گھنݨ نہ گھنݨ، او تاں قسمت دی ڳالھ ہے اور نصیب دی ڳالھ ہے۔ ساݙے جانور ݙٹھے کرو اور ساݙا علاقہ وسیب وی ݙٹھا کرو اور ساݙی ڳالھ کوں مکمل سݨیا کرو۔ اڄ ضلع راجن پور دے وچ مشہور ترین شخصیت دے میں فارم تے پہنچاں، ہوں سݙوایا ہے میکوں، تے کچھ جانور ٻیلی میں سیل کرینداں۔ تے اساں سویرے سویرے پہنچے ہیں لطیف مپال صاحب دی کڑ تے، جو شہر نور پور دے رہݨ والا ہے۔ دعا کریسو اللہ اوندے مال اور رزق اچ برکت پاوے اور ساکوں وی کوئی اڄ اچھا جانور ݙیوے۔ او فی الحال آپ موجود کائنی ہیں ٹائم، تو او اپݨی ڈیوٹی تے ڳئے۔ مال اساں اوندا ݙے گھدے، سودا وی کوئی اللہ کریسی بݨ ویسی۔ اوندے نوجوان ہیں ٹائم حاضر ہن، کھڑن۔ اے ہے ساݙے ضلع راجن پور دا شوق اور ساݙے بھائی لطیف دا شوق۔ انہوں ہک بیتل وی رکھی ہوئی ہے۔ ایکوں ٹھال سئیں۔ اے بیتل ٻکری وی رکھی ہوئی ہے، ہک ونکی۔ اوں نواں شوق ہے، ترتیب ݙتے۔ اے ہے۔ اور ہیندے وچ مکس جانور ہن، سنگلے وی ہن اور موڳے وی ہن۔ نسل ٻہوں اچھی ہے، ٻہوں خوبصورت۔ ایݙے ݙیکھو، دل آہدی ہے جو ݙیکھوں جانور۔ اے ہݨ تساں ݙیکھو، ماشاءاللہ، سنگلی پٹھ ہے، تساں ہیندی کیٹاگری ݙیکھو۔ اساں ہی کیٹاگری دے جانور علاقے چوں گھندے ہیں اور اڳوں تے سیل کریندے ہیں، نسلی جانور گھندے ہیں۔ اے ہݨ تساں کوں ایں ݙساں، اے ملک توں ٻکریاں چا چا تے کراس کرویندن اور لویندن، 2-2 ہزار، 5-5 ہزار وی بھریندن ٻکریاں کراس کراوݨ دیاں۔ اے ݙیکھو پھلڑے تھئے پن، ٻہوں خوبصورت، ٻہوں سوہݨے۔ اے ݙیکھو۔ چھوٹے ٻچے چویندے ہیں، او ݙکھیندے ہیں۔ اے ترے پھل کیڑھے چھلے دن سئیں؟ سیف اللہ صاحب گھلو۔ او وی نور پور شہر دے مشہور ترین ٻکرے ہوندے کولوں۔ اے ہوں ٻکرے دن سئیں، ݙیکھو۔ ماشاءاللہ۔ اے ٻئے چھوٹے چائے نکا۔ اے کیڑھے دن سئیں؟ ماشاءاللہ۔ اے ہوندے سئیں نسل دی ڳالھ۔ ماشاءاللہ۔ بلال وینس والے دے۔ اے ݙیکھو سئیں۔ او وی چاوا سئیں۔ ماشاءاللہ۔ اے ہے کیٹاگری، اے ہے نسل کشی، یعنی نسل تے ونڄو، نسل دی چیز نسلی ہوندی ہے۔ اے سیفل گھلو والے دے، اے کیڑھے دے ݙسے نہیں سئیں چھوٹے؟ بلال وینس والے دے۔ اچھا، اے ٻئے سئیں؟ اے ݙو مادیاں۔ امان اللہ ٻرڑا، وستی تہاݙا پتی جھومر آئی۔ اے اوندن سئیں۔ ایویں نا سئیں؟ اے ہر چھیلے کنے، ہر جیڑھے مشہور ترین ٻکرے کھڑن نا، ہنائیں کنے ٻکریاں چا ویندن اور کراس کرویندن اور نسل کشی کریندن۔ تے ہنائیں دے پھلڑے اے ہݨ تھئے پن، کم سے کم اے لکھیں دے حساب تے، ہزاریں دے حساب تے اے وکسن، سیل تھیسن۔ اے ہک سالانہ اے کم سے کم ہنائیں ٻکریاں دے کتنا ٻکریاں ہوسن؟ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10، 11، 12 جانور ہن۔ کم سے کم 12 جانوراں دی اے پیداوار میں پچھدا نکے کنے جو تساں کتنا چا ویندو۔ اے پیداوار پچھدے ہیں 6 مہینے دی 12 ٻکریاں دی، ادھو کنے بل چوکھے پیسے چا ویندو، چوکھے چا ویندو سئیں، 6 مہینے دی پیداوار۔ 6 مہینے دی 1 کروڑ چا ویندو۔ کروڑ روپیہ۔ جی۔ یعنی سالانہ 2 کروڑ۔ جی۔ انہیں 12 ٻکریاں دی تساں ٻچے سیل کر ویندو۔ جی، جی۔ ماشاءاللہ سئیں، تساں آپ سݨ گھدے منہ، 1 کروڑ دی پیداوار انہیں ٻکریاں دی، او سالانہ 6 مہینے دی، سالانہ 2 کروڑ دی۔ ماشاءاللہ۔ کیڑھی؟ ایہا؟ اے نئی والے کنے۔